کہ ایک عذاب اور جان چھٹ گئی کہ وہ 12 نوسرباز سیٹاں نوسربازی دا کام کر دیا سن کہ جس ٹائم کوئی حکومت ٹانی ہوندی سی سب تو پہلے 12 نوسرباز اگے آتے سن ہون کدھر جل کے نوسربازی کر سن بارے ہاں اے میرے برام مہران صاحب انہوں کو آگے ایک اور پیغام دو اے 12 نان کسٹم پیڈ گھڑیاں بارے فی الحال 12 سیٹاں بند دا مطلب 12 سیٹاں بند دا مطلب میری گل کافی لمبی ہو گئی ہے سارے لوگ کہہ رہے خواجہ مہران نو دیو ہن میں تمہیں ایک گل دسا میری گل سنو تمہیں چھوٹی میری گل سنو کہ جڑیاں چیزاں تسی لے آئے ہو نا موٹی موٹی گل دسا تمہیں سی ٹی سکین ایم آر آئی گاربیج ٹریٹمنٹ سکیم اچھا برقیات دی لائنہ واسطے 10 ارب روپیہ اور جو پیسے والی چیز ہیلتھ پیکیج صحت کارڈ اگر ٹوٹل کرو نا ایک کم از کم 50 تو 60 ارب روپیہ بڑھنا ہے سب سے بڑی گال ہے روپیہ ایک کدے نا غریب لوگوں سے بڑی حکومت نہیں سوچیا سی کس طرح ملیا جس طرح تسی کٹھے ہوئے زندہ باد ورنہ عمران خان کرایا سی نا کیا جنہ کٹیاں لے لیا سی نا واپس اچھا دو نہیں خاموش 10 لاکھ روپے نہیں لاج نہ سی عمران خان کی طرف سے واپس کر ٹھیک ہے ہاں آج واپس انہیں کرا دیا ہر بندہ ہے ان تھوڑے جیسا سڑے جیسا دیکھو تسی چلو میری گل سنو سٹیپ بائی سٹیپ پوڑی ہوندی ہے نا پوڑی اوپر گل سمجھ گئے آج تسی پہلے سب تو پہلا سٹیپ تو لے لیتا تسی قوم بن گئے زبردست جب قوم بن گئے نا ہاں کوئی بھی نہ تقسیم کرنے کا نہیں تو میری بات نہیں کوئی شاہوں ویسے ہی ڈر گئی انشاءاللہ ایف سی پی سی سب بڑھ گئی ہے جی چار کہنے والی مطلب ناز قسم کی گل کر رہے ہو سنیں وہ آپ کی نیکسٹ اس میں جائے گا دیکھو تسی ظالم دے بچے ہو اتنی جینا کرتا ہو تھوڑا سا ٹائم دو کیا کرو سلام اتنا مار دے بھی اور روڑ بھی نہیں دیں دے علی خان سنو بزرگاں بھی سوال کیتا سکول دے بچیاں دی گھڑیاں دے سوال کیتا آپ کیا کہہ رہے ہیں جی آپ کیا کہہ رہے ہیں خاموش خاموش سنیں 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 میری بات سنیں میری بات سنیں اتنے جذباتی نہ ہو میں پھر یہ کہوں گا کہ سٹیپ بائی سٹیپ چلیں انشاءاللہ ہر چیز ٹھیک ہوگی لیکن آپ کو کئی چیزیں میری تقاریر میں عمر مہران یا باقی لوگوں کی تقاریر میں نظر آئیں گی خاص طور پہ ہم ایک ایس او پی کو بیان کرتے ہیں میں آج پھر وہ ایس او پی بیان کروں گا اس وقت تماشا بنایا جاتا تھا اس ایس او پی کا جب ہم کہتے تھے کہ ہماری یہ تحریک غیر سیاسی غیر نظریاتی بغیر کسی ملک کو برا بھلا کہے بغیر کسی ادارے کو برا بھلا کہے صرف اور صرف ہمارے بنیادی حقوق کی تحریک ہے تو اس وقت مذاق کئی لوگ اڑاتے تھے لیکن الحمدللہ
आज हम ये फख्र से कहते हैं कि अगर हम उस एसओपी को फॉलो ना करते, खुदा की कसम हम ना तो इकट्ठे रह सकते थे, ना आज हम ये जो कामयाबी हासिल की हमें मिल सकती है। कोई शक नहीं इसमें। ये सारा कमाल आपकी उसी एसओपी का है कि जिस एसओपी ने हम सबको एक लड़ी के अंदर परो के रखा। जी इलेक्शन देखे हमारा मैंडेट नहीं है। हमारे पास जो आज इतना बड़ा पंडाल लगा हुआ है, हमारे पास जो मैंडेट है ना ये समाज ने जो दिया है वो किसी सियासत के लिए नहीं दिया, वो हमें दिया है चार्टर ऑफ डिमांड के। हम वो चार्टर ऑफ डिमांड लेके चल रहे हैं और हमने अवाम के पास आना है। जिस दिन अवाम कोई फैसला करेगी हम ओबे करेंगे, लेकिन फिल वक्त सुने फिल वक्त जो मेरे मुंह में से इस वक्त आवाज निकल रही है, हमारे पास कोई ऐसा मैंडेट नहीं है कि हम कोई सियासत या सियासी बात इस पे से कर सकते। अब क्योंकि मेहरान साहब ने बात करनी है